سپریم کورٹ ءَ وت زرتگیں نوٹس کیس ءَ چیف جسٹس ءَ 31 مارچ ءَ ڈپٹی اسپیکر ءِ آرڈر طلب کتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ آمید گس ءِ فوکس ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءِ سرا اِنت۔ آمید گس ءِ ترجیح اِنت کہ ہمے نکتہ ءِ سرا فیصلہ بہ بیت۔ آمید گس ریاستی ءُ دری کارانی پالیسی ءِ معاملہاں دزمانجنی نہ کنت۔ آمید گس ءَ اسپیکر ءِ زرتگیں گامگیج چار ءُ ٹپاس کنگ ءَ اِنت۔ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ ملک ءِ استیں آئینی جاورانی سرا وت زرتگیں نوٹس کیس زرتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ لاہور ءَ غدارانی ہلاپ ءَ ہمک روچ زہرشانی کنگ بہ بیت۔ ہمک روچ ءِ زہرشانی ءَ امریکہ ءَ کلوہ بہ رسیت کہ ما زندگیں راج ایں۔ گوست ءَ ما بازیں ردی کتگ، پمشکا مارا شریں مردم دست نہ کپتگ۔ ضمیر ءِ سودا جنوک تاحیات نااہل کنائینگ باں۔ پاکستان ءَ مزنیں دری پندلے سازگ بوتگ، ملک ءِ غدارانی ہم دست اے پندل ءَ ہوار اَنت۔ پاکستان مسلم لیگ ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ آرمی چیف ءُ ڈی جی I S I قومی سلامتی ءِ بابت ءَ وضاحت شنگ بہ کناں۔ جست ایش اِنت کہ آرمی چیف ءَ نیشنل سیکورٹی کونسل ءِ دیوان ءِ منٹس چارتگ اَنت ءُ دستخط کتگ۔ صدر ءُ مزن وزیر ءَ آئین ءِ ہلاپ ورزی کتگ۔ گپ اے نہ اِنت کہ ما پلگاریں گچینکاری نہ لوٹیں۔ مئے لوٹ ہمیش اِنت کہ زوت پلگاریں گچینکاری بہ بنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ اگاں آئین ءُ قانون نہ بیت گڑا سروزیر باں چے کناں؟ عثمان بزدار ءَ پنجاب ءِ کرپشن ءِ حساب دئیگ کپیت۔ پنجاب ءَ مزنیں کساسے ءَ کرپشن بوتگ۔ ملک ءَ آئین ءُ قانون ءِ برزدستی ءَ لوٹیں۔ یک ماہے ءِ تہا ڈالر ءَ 8 کلدار ءِ گیشی بوتگ۔ اسٹاک ایکسچینج ہم جہل روان اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ آئین ءَ چہ ہما کرپشن کتگ کہ ایشی ءِ درور ما نہ دیستگ۔ آ 40 دزانی علی بابا اِنت۔ اسلام آباد ءَ رسانکدراں گوں تران کنان ءَ خواجہ آصف ءَ گوشتگ کہ ایمنسٹی اسکیماں چہ درستاں گیش عمران خان ءُ آئی ءِ گوہار ءَ نپ زرتگ۔ سرجمیں زند عمران خان ءِ دست گرانیں جگرانی کیسگ ءَ بوتگ اَنت۔ آئی ءَ کدی وتی کیسگ ءَ چہ ورگ نہ وارتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ اسپیکر ءِ رولنگ ءَ چہ آئین برزتر نہ اِنت۔ عمران خان مارا بہتام جنگ ءَ اِنت کہ ما چہ گچین کاریاں تچگ ءَ ایں، بلے آ وت چہ پارلیمنٹ ءَ تتکگ۔ گچین کاری اصلاحات ءَ ابید ملک ءَ گچین کاری نہ بیت۔ پی ٹی I ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ ہما مردم وت در ملک ءَ جستگ اَنت، آ چون آئین ءِ گپ ءَ کناں؟ علیم خان ءَ پارٹی تاوان داتگ، آئی ءِ 350 ایکڑ درقانونی زمین ریگولائز کنگ نہ بوتگ اَنت، پمشکا عمران خان ءِ ہلاپ ءَ گپ جنگ ءَ اِنت۔ تحریک عدم اعتماد ءَ زر دئیگ ءُ مہلوک ءِ ضمیر ءِ سودا جنگ بوتگ۔ عمران خان ءَ دری پندل بے سوب کتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون قمر زمان کائرہ ءَ گوشتگ کہ پاکستان نگیگیں جاوراں گوزگ ءَ اِنت، ملک ءِ رکینگ ءِ کار آمید گسانی اِنت۔ اگاں آمید گس غیر جانبدار بہ باں، زہرشانی کنوک آمید گس ءِ سرا پریشر کناں۔ علیم خان ءُ چوہدری سرور ایوک نہ اَنت، اے یک یک وزیر ایشی ءِ ہلاپ ءَ گپ جاں، راج ءِ دیما اشانی کار ءُ کرد پدر باں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر فیصل جاوید ءَ گوشتگ کہ ما لوٹیں پاکستان ءَ جمہوریت مھکم بہ بیت۔ پاکستان اے وہد ءَ نگیگیں دورے ءَ گوزگ ءَ اِنت۔ مہلوک ءَ راستی ءِ ہمراہداری کتگ۔ دور ءِ صادق ءُ میر جعفر مہلوک ءَ رد کتگ اَنت۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ سینئریں راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان ءَ آئین پروشتگ، آئین ءِ پروشگ ءَ صدر ءِ دست ہم مان اِنت۔ اے درستاں ہواری ءَ گوں پندل سازتگ۔ مہلوک ءِ چم سپریم کورٹ ءَ سک اَنت، مہلوک چارگ ءَ اِنت کہ سپریم کورٹ آئین ءِ دفاع ءَ کنت۔